شعر جو هڪڙو پنهنجو مزو آهي ۽ غزل جو هڪڙو پنهنجو مزو آهي ۽ غزل لکي هر ڪو ٿو پر غزل جا پنهنجا هڪڙا اصول آهن. منهنجو اڄ شعر آهي، غزل آهي، مفاعلن فعلاتن مفاعلن فعلن. مفاعلن فعلاتن مفاعلن فعلن. تمام ڏکيو بحر آهي ۽ انهي ۾ فعلاتن ۾ هروڀرو ڪير گهڻا ڪري شعر ڪري ئي ڪونه. ڪتن جا نيڻ ڀريا رات پڻ ڀني آهي. ڪتن جا نيڻ ڀريا رات پڻ ڀني آهي. اٿي اي دلڙي سندئي مهل ٿي وئي آهي. اٿي اي دلڙي سندئي مهل ٿي وئي آهي. الله ته گلن جا خون وهيا، بلبلن جا گهر اجڙيا. گلن جا گلن جا خون وهيا، بلبلن جا گهر اجڙيا. ٻڌايو اهل چمن ڇا بهار هي آهي؟ گلن جا خون ويا، بلبلن جا گهر اجڙيا، اري ٻڌايو اهل چمن ڇا بهار هي آهي؟ ڪٿي سمهي رهيو آهي الاء سج پنهنجو. غزل جو ڏسو. ڪٿي سمهي رهيو آهي الاء سج پنهنجو. هي ڪاري رات ڪٽيندي ڄمار ٿي آهي. هي ڪاري رات ڪٽيندي هي ڪاري رات ڪٽيندي ڄمار ٿي آهي. عزت ٻهر سهايون صفايون اندر ۾ اونداهيون. ٻهر ٻهر سهايون صفايون اندر ۾ اونداهيون. هي ڪهڙي قسم جي دنيا ۾ روشني آهي؟ هي ڪهڙي قسم جي دنيا ۾ روشني آهي؟ ڏسو هي منهنجي چري دل خلوص جا هيرا. ڏسو هي منهنجي چري دل خلوص جا هيرا کڻي زماني جي بازار ۾ هلي آهي. توجه جو شعر آهي. ڏسو هي منهنجي چري دل خلوص جا هيرا کڻي زماني جي بازار ۾ هلي آهي. جفا جو ڪهڙو ڏيان دوستن کي ڏوراپو. جفا جو ڪهڙو ڏيان دوستن کي ڏوراپو. وفا جي جرم ۾ مون کي سزا ملي آهي. وفا جي جرم ۾. جفا جو ڪهڙو ڏيان دوستن کي ڏوراپو. اري وفا جي جرم جي مون کي سزا ملي آهي. عرض آهي ته. جيئڻ به ڪونه وڻي ۽ مرڻ به دل نه گهري. توجه جو. جيئڻ به ڪونه وڻي ۽ مرڻ به دل نه گهري. عجيب ڪهڙي محبت جي زندگي آهي. عجيب ڪهڙي محبت جي زندگي آهي. اوهان جي حسن جا شعلا ته طور تي ڀڙڪيا. توجه! اوهان جي حسن جا شعلا ته طور تي ڀڙڪيا، اسان جي دل ۾ ڪٿان آڳ هي لڳي آهي؟ اوهان جي حسن جا شعلا ته طور تي ڀڙڪيا. اسان جي دل ۾ ڪٿان آڳ هي لڳي آهي؟ خراب، خوار، برا حال. جڳ سڄو دشمن انهي وزن ۾ آهي. ڏاڍو خراب خوار برا حال جڳ سڄو دشمن ادب ڪريو منهنجي سهڻن سان دوستي آهي عجب ڪريو منهنجي سهڻن سان دوستي آهي. عرض آهي ته چپن تي چاهه جون چاشون اندر ۾ ويهه جون وتيون چپن ۾ چاهه جون چاشون اندر ۾ 20 جون وتيون. ٿي دشمنيء کان خطرناڪ دوستي آهي. ٿي دشمنيء کان خطرناڪ. دوستي آهي. بها کي ڪو ته سندس گهر جو رستو ڏيکاري. بها کي ڪو ته سندس گهر جو رستو ڏيکاري. اڙي پنهنجي ئي شهر ۾ ويچارو اجنبي آهي. پنهنجي ئي شهر ۾ ويچارو اجنبي آهي. هڪڙو ننڍو وري ٻڌايون سردار جو فائدو. ڪنهن جي.